السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سيد سميع الله شيرازي. هن بليٽن ۾ اسان سان ساٿ ڏيندي سائره سومرو. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. قومي اسيمبلي جي 6 ۽ پنجاب اسيمبلي جي 7 تڪن تي ننڍي چونڊ لاء پولنگ جو وقت ختم، ووٽنگ جي ڳڻپ جاري. لاهور، فيصل آباد، سرگوڌا، ساهيوال، ميانوالي، مظفر ڳڙهه ۽ هريپور ۾ ووٽنگ ٿي. مظفر ڳڙهه جي پولنگ اسٽيشن تي بدنظمي سبب ووٽنگ جو عمل ڪجهه وقت معطل رهيو. حڪومت اٺاويهين ترميم آڻڻ وارين خبرن جي ترديد ڪري ڇڏي. قانون واري وزير اعظم نذير تارڙ چيو آهي ته اٺاويهين ترميم غور هيٺ ناهي، اٺاويهين ترميم ۾ ڪنهن به پيڪيج تي غور نه پيو ڪيو وڃي. اسرائيل پاران غزه جنگ بندي ۽ امن معاهدي جي ڀڃڪڙي جاري، اسرائيلي فوج جي بمباري ۾ 24 فلسطيني شهيد، 54 زخمي. عرب ميڊيا موجب شهيد ٿيلن ۾ معصوم ٻارڙا ۽ عورتون به شامل آهن. پاڪستان پاران غزه ۾ اسرائيلي حملن جي مذمت، عالمي برادري کان اسرائيلي اڳرائي روڪڻ جو مطالبو. پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته غزه تي اسرائيلي حملن ۾ ٻار ۽ عورتون شهيد ٿيڻ جا اطلاع آهن، اسرائيلي قدم عالمي قانون جي ڀڃڪڙي آهي، امن معاهدي کي نقصان پهچايو پيو وڃي. پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ برسلز ۾ اسٽريٽجڪ ڳالهيون، يورپي نمائندي ۽ نائب وزيراعظم اسحاق ڊار پاران گڏيل طور صدارت، پاڪ يورپي يونين لاڳاپن جي سمورن پاسن جو جائزو، مستقل شراڪتدار کي مضبوط بڻائڻ جي عزم جو اظهار. جماعت اسلامي جي امير حافظ نعيم الرحمان چيو آهي ته پاڪستان ڪنهن وڏيري يا سياستدان نه عوام جو ملڪ آهي، اسين قومپرست نه ٿينداسين نه ئي آبادين کي تقسيم ۽ صوبن کي وڙهائينداسين، چونڊن جي شيڊول جو اعلان ٿيڻ تائين اسان جو ڪو به اميدوار ناهي، جماعت اسلامي ۾ جيڪو هلندو نظام تحت هلندو. لاهور ۾ اجتماع کي خطاب ڪندي حافظ نعيم وڌيڪ چيو آهي ته پاڪستان جي پرڏيهي پاليسي آزاد هجڻ گهرجي، فلسطين ۾ انسانيت جو قتل ٿي رهيو آهي، آمريڪا جي غلامي ۾ اسان پنهنجو گهڻو نقصان ڪيو آهي. گيريلو واسي پورهيت نوجوان عورتاڻي آواز تي هرکجي اغوا، شفقت علي چنو ٽن ڏينهن اڳ ڪراچي ڪمائڻ جي چئي گهران نڪرڻ بعد لاپتا، وارثن جو چوڻ آهي ته سندن نوجوان کي اغوا ڪيو ويو آهي، مغوي نوجوان موبائل تي ميسيج ڪري ٻڌايو آهي ته هو ڌاڙيلن وٽ قيد آهي، نوٽيس وٺي کيس بازياب ڪرايو وڃي. روهڙي ويجهو روڊ حادثي جي نتيجي ۾ پيرسن فوت، پٽڙي ٿاڻي جي حد ڳوٺ آڌي ۾ ٽريڪٽر ٽرالي جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار 70 ورهين جو محراب شيخ زخمي ٿي پيو، جنهن بعد اسپتال اندر علاج دوران زخمن جا سور نه سهندي دم ڌڻي حوالي ڪيو، ضروري ڪارروائي بعد لاش گهر پهچڻ تي ڪورهام. شهدادپور ويجهو حادثي ۾ زخمي ٿيل ميران ٽي وي لنڊو جو رپورٽر سڪندر لطفي جو وڏو ڀاء فوت، زخمي ٿيل رٽائرڊ فوجي اشرف رند حيدرآباد جي اسپتال ۾ علاج دوران دم ڏنو، 4 ڏينهن اڳ شاهپور چاڪر روڊ تي اڻڄاتل گاڏي جي ٽڪر ۾ اشرف رند سميت ٻه ڄڻا زخمي ٿيا هئا. خيرپور ۾ فنڪارن کان ڦر واري واقعي خلاف فنڪارن جي تنظيم آسا جي سڏ تي فنڪارن جو پريس ڪلب اڳيان ڳائي وڄائي احتجاج، احتجاج ۾ آسا جي چيئرمين عبدالغفور سومرو، شريف عباسي، عنايت ٻرڙو، رخسانه سورٺ، شبانه ڪويل، شاهده پروين، صنم سنڌو ۽ ٻين جي شرڪت، فنڪارن جو چوڻ هو ته هڪ هفتو اڳ فنڪاره ثنا سنڌو ۽ سندس ساٿين کان هٿياربند اڍائي لک رپيا روڪ رقم ۽ 6 موبائل فون ڦري ويا، 7 ڏينهن گذرڻ باوجود جوابدارن جي گرفتاري عمل ۾ ناهي آئي، فوري طور ملوث جوابدارن کي گرفتار ڪري رقم ۽ ٻيو سامان واپس ڪرايو وڃي.